حدیث پاک اس من حدیث قدسی چی انا عند ظن عبدی بی کہ بند یت میں سید گمان جو کرم بچس تم سید تیو سے معاملہ کر کیا بند یت میں سید بچس تم سید یعنی بند یت میں متعلق تھا گمان اگو وہ ہم پاک انسان دے بوزم بمار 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 سو گو وہ ہم وہ ہم تو گمان اس تھوڑا فرق وہ ہم مطلب اس انسان اس دو سائیکک یعنی وندے پاک انسان وں کیا بہنی بوچھ دو حیوان بمار لہذا شو طرف فکر نا یعنی وہم تو گمان ام چھ قریب قریب دوش وے وہم چھ اگ دو دا یہ چھ دماغ دا تس منے سائی کی یہ چھ دبن من کیا بہن یہ گون کیا تا بمارا مے گئی چھ امس گئی وہ ویری وانا لیکن گون نو کی کی یہ چھ گمان خدا سے یہ تھاون کی یہ کیا چھ امس یہ چھ امس وہم بوز دلی یہ چھ الگ لیکن بیا گو ام چھ تا نعمت کر مے سف کر خدا یہ معاملہ فرمائے مس گئی چھ امس مثال سہل سمجھن اس کشیر مثال سمجھن سونم لوٹس کن لوٹس سونم چھ وان کیا سونم لوٹس چھ نا کل کیا رود کل کیا اس لیے خاندر ول تھی وشن کت ہے بت تل نیٹس وش کیا آز ہت رود کم ون ٹھیک رود تیل ناو کرو یا دہس پہ دہ بدلو صحیح چھ غلط کان تہ فنکشن آس کت وچو چاہے سر تم کیا خبر کم کم رز فنکشن تہ بہ سا دینی فنکشن ول تین پور آس معلوم تم تہ دن کت نظر نیٹس دہی آس تاپس ترا گڑ کت وچو باغ دوا کرو گڑ کت وچو گو سونم لوٹسن یہ وچ پور کشیر کیا دپان تم دپا کل کت رو تم ونو گمان مطابق یعنی شاید کشر کیا نیو کرت اتنا سمجھے کیا دوبک کل کت کیا پی اللہ تعالیٰ دپان ساری دپان رود تو کیا ترو رود کیا یہ کور گمان قیم کمیک یہ اوے گا کاش کن وقت الٹ گھن سیود ریتس کھنڈس دپو دہ دور وچھو لون سونم لوٹس کیا کر دہ گھے ان شاء اللہ فیل ام مطلب گو نا ویسے بیا مسل تہ ہت سائنس کی اعتبار تم نظر سہ چیز الگ لیکن بہت گمان تہ وارہ بہرحال ات مجھ گمان تک حصہ یعنی یہ سائنسی تحقیق سنکشاف گھن چیز کھٹت سہ نبر کن چیز وسط وچھنے سہ الگ چیز